مرچی 2 مارچ بلوچی دود و ربیدگی روچ درگتا گوادر نیوٹون گرائمر آئی سکول ہم مراگشی برجہ دارگ بیتگت نو دربراں بلوچی قسمانک ٹیبلو گشتانک بلوچی دو چاپی بلوچی پوشاکانی ہواریا بلوچی راجی صوت ماں چکیں بلوچانی شریں وڑیا درشان کتگ سرجمے ملک وڑا گوادرہ ہم بلوچی دود و ربیدگی روچ مزنے جوش و جذبگی آگوں برجہ دارگ بیتگ نیوٹون گرائمر آئی سکول نو دربراں مزنے قصاصیہ بہر زرتگ نو دربراں بلوچی قسماں گشتانک بلوچی شعر بلوچی پوشاک گورا بیتگو چوٹ پادہ بیتگو بلوچی راجی صوت ماں چکیں بلوچانی مزنے جذبگی اگوں گشتگ بلوچی دود و ربیدگی بازیں ساز و سامان ہم دیما آورتگو آہانی بابتا مراگشا بہر زرتگے مردماں سرپدیدہ تگ نو دربراں گو وش نیوزا تران کنانا گوشت کے اسکول ہے ٹیچریاں چونکہ مروچی کلچر ڈے بنانے بے دودھ ربیدگی بلوچانی روچ ہیں دودھ ربیدگی روچ ہمارا خوانی دفتراں گوننگ پیدا کے مائے روچا گودو پوشا کو چپلو سوا سباز دگے آثار و اسباب استن شان دراکنا بلوچی ورق بھی آکے انچ ماشے مدر بے بان آکے چانگال بے بان بلوچی دودھ ربیدگی باز انچ چیز استماع شان دراکنا نودر بریم میں ماں اداوتی کلچر ڈے منائن گات کنگی میں کلچر ڈے تو کا میں گودو پوشاک سواس و چمپل اور باقی اسباب پیش کرنا من نیوٹن گرامر آئی اسکول یک نودر بریاں میں ادھر مرچی کلچر ڈے منائنگ بھائی کلچر ڈے میں کوانی اثار و اسباب دراکنت گودو پوشاک چپل و سواسن دراکرت او دیگے دو کوانی چیزیں دراکنت دود و ربیدہ قوم و راجانی پجارت مارا بلوچ راجہ ہم وتی جتائیں دود و ربیدگی است کے دگا سرجمے راجاں جتائنت میں دود و ربیدگی تہا پچ پوشاک میار جلی باہوٹی بیر گیری وتی مٹو درور وطنت شریف ابراہیم وش نیوز گوادر